قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. وقال النبي صلى الله عليه وسلم: إذا تبايعتم بالعينة وأخذتم أذناب البقر ورضيتم بالزرع وتركتم الجهاد سلط الله عليكم ذلا لا ينزعه حتى ترجعوا إلى دينكم. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں محترمیں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا مروچی وتی لوگا مسجدا جمعہ نماز ادا کنگے خاطرا جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد مارا نیکیں کارانی سعی و جہد و توفیق نصیب فرمائنات۔ عزیزان گرامی، قرآن جہاد بارہا کئیوں آیات نازل فرمائنتا۔ در اصل جہاد اللہ رسول فرمائنت کہ اسلام بلندیں چوٹی انت، یعنی کوہ ہما سربر انت، اسلام عزت انت، اسلام وقار انت۔ اے گپا یاد بدار کہ رب کائناتا جہاد ذریعہ چی ہمیشہ کفرارا پست کتا، نیست و نابود کتا۔ کفر ہمیشہ جنگ کنتیں، آ جنگ توکا مزنیں مزنیں اسلحہ جنت، مزنیں مزنیں بارود جنت، مزنیں مزنیں نقصان دنت، و وتی پوری طاقتا، وتی پوری دہشتا، وتی پوری خوفا تئی سرا مطلب اشیں کہ چگل دنت۔ لیکن آئی مقابلہ مسلمان کدی بھی جنگ نہ کنت، بلکہ جہاد کنت۔ جنگ و جہاد توکا زمین و آسمان فرق انت۔ ہمیں وڑا کہ جیسے کہ تجارت و سود توکا فرق انت، حالانکہ سود بھی ہمیں زر کمائی ہیں، تجارت بھی ہمیں زر کمائی ہیں، دوئینانی توکا یکی چیز بیت، لیکن اشانی رزلٹ فرق انت۔ یکی چی اللہ راضی بی، یکی چی اللہ ناراض بیت۔ ہمیں وڑا جنگ، یہ دگہ چیزی، جہاد دگہ چیزی۔ جہاد گوما اللہ مدد شامل حال بیت۔ اور انو جو اسرائیل و فلسطین ہے، یہ جو جہاد کنگا ہم مجاہدین، مروچی 48می روچ آئی، 49می روچ انت۔ الحمدللہ، ثم الحمدللہ، انچو روچ گوستا، آرا وتی کوئی بھی مقصد حاصل نہ بوتا، سوائے وتی ہما دہشت قائم کنگ و گونڈوانی جنگ و کماشانی جنگ و لوگانی ختم کنگ و مخلوقانی ویران کنگ و مخلوقاتانا مطلب اشیں کہ تباہ کنگا چی دیم، باقی آرا کوئی مقصد حاصل نہ بوتا۔ ہمیشہ یاد بدار کہ مقصد تک کہ حاصل نہ بی، بزاں تو ہچ نہ کت۔ جب تک ترا ہما مقصد، ہدف حاصل نہ بی، مثلاً یک جاگی ہیرا ہستیں، تو لوٹے مری ہما ہیرا کاری، تو 100 مردم بکش، ہیرا ترا نہ رسے، بزاں تو وتی مقصد حاصل نہ کتا۔ تو یہ وتی مقصد توکا مکمل فیل انت۔ اشرا شروع مجاہدیناں گوشتگت کہ میں تئی قیدی میں کرایاں، بیا تبادلہ کراں۔ اور میں چچو جنین آدم تی قیدا بنداں، گونڈو تی قیدا بنداں، بیا تبادلہ کناں، یکی دومی اور مطلب ما تئی قیدی حوالہ کناں، تو میگا حوالہ کن۔ گوشی نا، من طاقتوری ہوں، من قوت داری، منا طاقت ہستے، من چیا تبادلہ بکیں؟ من وتی طاقت تے بل بوتا کائیں وتی قیدیاں بری، من تی علاقے توکا پتری، من غزہ توکا گو ٹینکاں پتری، من گو برکا پتری، شی ہما آلان ٹینک نام برکیں۔ منی کرا کجام کمی ہستے؟ منی کرا بلائیں بلائیں کمانڈر ہستے، اسنائپر ہستے، منی کرا بلائیں قوت ہستے، من چی واسطہ تبادلہ بکیں؟ تبادلہ مکن، ٹھیک ہے، بیا۔ وقتی کہ اشیا ہر وڑا وتی ڈلوکی ڈلینت، چارتی ادا وڑ نیست، ادا ہچ پیما منارا کوئی فائدہ نیست۔ اگر سرنگ درگیجی، سرنگا روڑائینتا، اشانا تباہ کتا۔ اگر فوجی کایاں، فوجی ہم بجاں۔ ابو عبیدہ ہر روچ اعلان کنگا کہ مرچی من انچو جتا، مرچی انچو گاڑی جتا، مرچی انچو ٹینک جتا۔ اور مروچی بھی اعلان کنگا آیت کہ ما مطلب اشانا یہ ہفتگے توکا خوب جتا۔ تو جنگ اشانی واسطہ مقدر انت۔ یہ روز مردار بوگا انت، مرگا انت، روز اشانی ٹینک تباہ بوگا انت، روز اشانی قبرستانا لاش دفن بوگا انت۔ نو گوشگا انت کہ بیائے جنگ بندی، مرچی جمعہ چی جنگ بندی بوتا۔ بیائے جنگ بندی اور نو فوجیانی تبادلہ، ما چیوشتے قیدیانی تبادلہ کنا۔ ہمیں کار تو ساری بکتے۔ ہمیں کار شروع بکتی، لیکن شروع نہ کتی کہ من وتی طاقت تے زور سر وتی ہم بری، وتی ہم بری تئی نہ دئی۔ سمجھتے نا؟ نو مروچی وت کاغذی دور داتا چہ برزا چی جہازانی سرا۔ عربی توکا مطلب گروپ آتکگت کہ لکھتگی کہ جنگ مطلب اشیں کہ چیزی مدت تک بند ہیں اور جب تک یعنی جنگ بندی انت، بلے چو ہرکار وار اجازت ہے، واپس حرکت کار اجازت نیست۔ یعنی صرف روگ اجازت ہے کہ کسی اگر در کیتی شمال نیمگا رو برو، بلے واپس میں تی نیمگا۔ کسی واپس ات گڑا آئیارا مطلب اشے کہ ما ساری چی گوشگا کہ یعنی کہ واپسی اجازت نیست۔ تو مقصد گپ ایشے کہ آیا اونٹ پہاڑ کے نیچے۔ سمجھتے نا؟ شوباز متکبر وتی تکبرانی چیرا دفن بوت۔ تو منی عزیزاں، یقین بکنت، پوری دنیا ءِ توکا یک بلائیں پیغامے اسلام ءِ شائع بوت۔ اور من شماری خوشخبری دیگ لوٹیں کہ الحمدللہ انگریز اسلام ءِ توکا پیداک ہمیں جنگ ءِ برکت ءَ چہ، ہمیں جہاد ءِ برکت ءَ چہ۔ اور مخلوقات نو شر سمجھگا انت کہ ای چونیں انسان انت کہ اشانی پوری فیملی تباہ، اشانی پوری فیملی با آنی نسبت ءَ آنی دل و خیال ءَ ختم ہے، اشانی پوری فیملی برباد انت، اشانی لوگ برباد، چک درا مرتگاں، انگا ای ہچ نہ گرواں، انگا ای شکر گرگا انت، وتی ہما گونڈیں چکانا بوسہ دیگا انت و دفن کنگا انت۔ ای انگا اشان ہچ پرواہ نیست، وتی ویرانی سرزمینانی سرا، وتی کنڈراتانی سرا نشتگاں مسکرائینگا انت۔ تو ای نو صاف ظاہر ہے کہ سمجھگا انت کہ توکا اشانی جو حقیقت ہے چی انت۔ تو منی عزیز، ہما حقیقت تک مردم سر بوگا، آ کہ سمجھداریں مردم ای اسرائیل فلسطین جنگا چہ آنا اسلام پیغام ملت، اسلام ریسرچ کنگے آنا موقع ملت۔ افغانستان اور امریکہ جنگ توکا خوب مردمان الحمدللہ اللہ اسلام دولت چی مالا مال کو، بازیں مردم مسلمان بو۔ اور نو ای جنگا پوری دنیا توکا ای جنگ آواز شت و سر بوت۔ من تو وتی اسلامی ملکانی توکا چی احتجاج کنا؟ آ احتجاج جو غیر مسلمان کتا، وتی مطلب ہے کہ امریکہ و اسرائیل خلافا، وتی ملکانی توکا وتی جھنڈا بن داتگ انت، اسرائیل جھنڈا بن داتگ انت۔ غیر مسلمان بلائیں بلائیں احتجاجی ریلی کشتا اور خوب احتجاج کتا اور خوب یعنی کہ گپارا یعنی کہ وتی درنگاز کتا کہ بالکل شما ظالم ات، شما ظلم کنگا ات۔ چہ ہر کسارا تاریخ معلوم انت، درو زانا کہ فلسطین الگ یک ریاستی بوتا و الگ یک ریاستی، ایشان شت و اودا شانا جاگہ دات اور نو پدا ایشان ایشانی سرا ظلم شروع کتا۔ ورنہ تنگ تک ہما ثبوت ایر انت کہ فلسطینی ایشانا ویزا جاری کتا، ہما ٹیما مطلب داتا کہ ترا اجازت قیام ہے۔ ترا اودا مطلب ایشیں کہ ہٹلر تاچینتا جتا، نو لہذا ترا اجازت نامہ ایں، تنگ تک ہما اجازت نامہ ایر انت، تانی فوٹو ایر انت۔ نو ہما اجازت نامہ پدا آگے بڑھ کر پدا ایشانی مطلب ایشیں کہ قبضہ کت و پدا زور و زبردستی وتی مطلب ایشیں کہ وتی ہما طاقت آرا، وتی ہما قوت آرا، وتی ہما ناجائزی آرا، وتی ہما ظلم آرا، وتی ہما مطلب ایشیں کہ دہشت گردی آرا پیش کت۔ لیکن یاد بدار، اے مروچی گپے نہیں۔ مروچی چی مطلب ایشیں 100 سال ساری چی ترا تاریخ ملی، ہما روچا چی کہ اتکگاں اے ظالم۔ قریب یعنی کہ نو یعنی کہ ہما 100 سال قریب انت۔ و ہما ٹیما 1917 چی ایشانی آوکائی شروع تک کہ 1948 پدا ایشاں وتی الگ ریاست بنائیں، وتی ملکارا مطلب ایشاں الگ قیام دات۔ بلے ای دوران تک کہ ہمودا بوتگ انت، مسلمانانی زیر انتظام بوتگاں، ہمانی لوگانی توکا بوتگاں، ہمانی مطلب ایشی کہ دستان چیرا بوتگاں۔ لیکن ہما ٹیمبا چی ظالماں ظلم شروع کتا، ہما ٹیمبا چی آہاں اشانا جتگ و پروشتگ و اشانی سرا ظلم کتا۔ اے دیری قصہ منی عزیزاں، لیکن صاف ظاہر ہیں کب تک؟ آخر یک روچی انسان چو تنگ آمد بجنگ آمد، آخر کہ یک روچی ترا تی کتگینانی بدلہ ملی، آخر یک روچی ترا تی کتگینانی سزا ملی۔ تو بہرحال اللہ پاک قرآن توکا پورے مسلمانانا پیغام دیگا ہیں، پورے اسلام آرا، امت مسلمہ آرا، ہر انسان کہ اگشی ما مسلمانی ہوں، ہر حکومت آرا، ہر کسارا اللہ پاک پیغام دیگا ہیں۔ کسی پیغام زوری تو ٹھیک، نہ زوری وتی ہر کا نقصہ وتارا ود دنت۔ تو بہرحال اللہ پاک صاف صاف پیغام دات۔ لہذا مروچی آیتانی توکا اللہ پیغام بایدیں کہ من توش بکناں کہ اللہ پاک چی فرمائیں۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء۔ او ہمیں مردماں کہ شما ایمان آورتا، کدی بھی یہود و نصارہانا وتی دوست مبنائنت، کدی بھی اشانی گما محبت مکنت، کدی بھی اشانا وتی رازاں مدیت، کدی بھی اشانی توکا خلط ملط مبت، کدی بھی اشانی گما یک مبت، شیر و شکر مبت، اشانی گما یک مبت، تو اچ پیما اشانی گما وتارا اتفاق مکنت۔ چیا؟ اتفاقی و متحدی و ای دوستی و ای سنگتی و یاری و ای وڑی چیزے مطلب اشیں کہ لائقی نیت۔ انو مثلاً یک مردمے تو زانے کہ ایشرا تو سنگت کنے راہ ترا کشی، راہ ترا لوٹی، راہ ترا جنت و ترا مطلب اشیں کہ ترا ٹپی کن، گڑا چون تو اشی گما سنگتی کت کنے؟ یک مردمی بارا ترا معلوم بی بی کہ ای منا را نقصان دا، منا دھوکہ دا، تو چون آئی گما دوستی کت کنے؟ عجیبیں گپے۔ یک مردمی تاریخ ہمیں وڑیں پیداکیں، تی رب ترا گوشگائیں کہ تی دوست بوت نہ کن، تی رب ترا گوشگائیں اشرا وتی دوست مہ بنائیں۔ اے عجیبیں گپے کہ تو آرا دوست بنائیں۔ میں گوشمے صدر اے عارف علوی انو باقاعدہ اشی بیان اتکگ اتاں، باقاعدہ مطلب اشی کہ ہما بریکنگ نیوز اتکگ اتاں کہ اے گوشگائیں کہ آ طاقتوری ما گو مڑت نہ کنا، لہذا آ دگراں مذمت کتا، ما بھی کتا۔ اوروں نے مذمت کی تو ہم نے بھی کر دی، مزن کمالی کتگی، سمجھتے نا؟ آ طاقتور، ما کمزور، صاف گوشگائیں، صاف صاف لفظانی گوما کہ آ طاقتور، ما کمزور، لہذا ما ای گوما مطلب اشی کہ مقابلہ کت نہ کنا۔ دگراں مذمت کتا تو ما بھی کتا۔ ہمیں حال، وقتی کہ تو یک ایٹمی طاقتے صدر ئے تو گوشگا گڑا ایدگرانی چی گناہ انت؟ ایدگہ ملکاں چم ترا سکاں، وقتی کہ تئی گپ اشاں آدگہ چون بکناں؟ تو چمیدا چی آ فربئیں، آ پزور اسرائیل ءَ زان کہ ما درسانا مطلب اشیں کہ ترسینتا، درو منی خوف ءِ چیراں، درو منی ترس ءِ چیراں۔ ما درسانا مطلب اشیں کہ وامدار کتا، کجام نہ کجام وڑیا مان وتی دست ءِ چیرا کتا، ہر کہ وتی سیاست تا، کئی چی سیاست بہ بیت۔ تو منی عزیزاں، بلے اللہ بھی یک ذاتے کہ آ راضی کنگ لوٹیت۔ صرف دنیا نہ انت، اللہ بھی راضی کنگ لوٹیت۔ اللہ پاک فرمائنی، "انی جاعل فی الارض خلیفہ"، کہ زمین ءِ سرا من اللہ خلیفہ بنائینگ لوٹی۔ خلیفہ چیا را گوشنت؟ خلیفہ ءِ مقصد ہمیش انت کہ اللہ لوٹی منی حکم نافذ بہ بنت، منی گپ نافذ بہ بنت، من چی لوٹی ہما وڑ بہ بیت، منی حکم چیا، منی امر چیا ہما بہ بیت۔ نوں اشرا گوشاں اللہ ءِ خلیفہ۔ لیکن خلیفہ خلافت ءَ چی بیت؟ خلافت تو ختم کتا۔ اے ظالماں جمہوریت آورتا، اے جمہوریت کئے منا و ترا داتا؟ ہمیشہ ہمے یہود و نصارا، ہمیشانی داتگیں تحفہ کہ منا و ترا داتگش۔ ورنہ منی و تئی آخری مطلب اشیں کہ سلطنت عثمانی، مطلب اشیں کہ آ ہمے خلافت، خیر آ وڑ خلافت نہیں کہ ابوبکر، عمر، عثمان و علی گا، بلے پدا بھی اشاں مطلب اشیں کہ یک نظام چلائینگا اتاں۔ آخری اے نظام آ ربی ختم کت۔ چیاں زان کہ اے نظام جب تک اسلام ءِ دنیا ءِ توکا بہ بی، مئے ڈال نہ بگاں، مئے ڈال نہ گردنت۔ ما مطلب اشیں کہ کدی بھی کامیاب بوت نہ کناں۔ ختم کتا نظام آرا۔ اور ختم کئے کت؟ مئے گو شمئے مسلماناں۔ سمجھتے نا؟ جنگل ءِ درچک گروگا اتنت۔ یکے گو تو چیا گروگا ئے؟ گوشی یکے ءَ روکے مارا گڈی ما چیچو تکلیف آں۔ گڑا آرا یکے ءَ گو گوشی ترا آ گڈت نہ کن، تئی جندے گیا ما گون انگو تپرے تو دستگا بچار، تئی دار انت، تئی دار گون انگو آ ترا گڈگا انت۔ تو منی عزیز، مروچی مسلمانانی درج و گڈگ بوگایان، وجہ ہمشی کہ ہما دستگ میگ انت۔ دستگ ہما دار انت۔ ما و گون انگو، سمجھتے نا، ما کہ گون انگو، صاف ظاہر ہے، وتی پادار وت تپر کے جنے، سمجھتے نا، وتارا وت کے نقصان دیے، اور پدا ترا کجا گڑا عزت بیت، ہچبر ترا عزت نہ بیت۔ تو اللہ پاک ہمیں وجہ فرمائنگا کہ او ایمان والا ہاں، یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء۔ کدی بھی یہود و نصارانا وتی اولیاء مبنائنت، وتی دوست مبنائنت۔ اشانی گوما یعنی کہ آ وڑیں دوستی لین دین مکنت، چو دنیای کاروباری لین دین تو اللہ رسول بھی کتا۔ یہودیانی کرا واجہ وام کتا، یہودیانی کرا واجہ لین و دین خرید و فروخت کتا، یہودیانی گوما بھی واجہ مطلب اشیں کہ دنیای سیاسی بازیں چیز بوتگت، لیکن دلی دوستی، دلی محبت، اللہ پاک فرمائنگا کہ نہ کنت اشانی گوما، یہود و نصارانی گوما۔ چیئے واسطہ مکنت؟ بعضهم اولیاء بعض، وت مہ وتا دوست انت۔ ای وت مہ وتا دوست انت۔ آپ ستر گرم بہ بیت۔ سمجھتے نا، آپ ستر گرم بہ بیت، بلی تری گرم انت، بلے آسار پدا بھی توسیت۔ آ بلی ہر چوڑاں وت مہ وتا، بلے پدا بھی تئی واسطہ دشمن انت۔ تو یہود و نصارا ہمیشہ اسلام مقابلہ تفاق بیت، چاہے وت مہ وتا در و دوچ بکناں، وت مہ وتا چاہے آنی میراث بہر مہ بیت، لیکن وقتے کہ گپ مسلمان سرا کیت، گڑا دوست بنت۔ اور یہ مئے شمئے گندگیں تجربہ انت زندگی بھر، ہمیشہ مئے وڑ زندگی بھر ایشانی کرد ہمیش انت۔ اور دوستی پدا کجام دوستی؟ وتی فوج بھی داں، وتی اسلحہ بھی داں، وتی مطلب اشیں کہ پوری جنگی ساز و سامان داں، بیانیہ داں، ہر چی تو بگوش۔ سمجھتے نا؟ ہر پیمی مدد، دومی لفظاں توکا کول بلوچانی سچن چہ بندی کئی مدد تک انت۔ سمجھتے نا؟ پورا آئی گما گون انگو۔ اور عجیبیں گپے کہ مسلمان کہ آنا یک پیغمبری، اور آئی پیغمبر موجودہ دور پیغمبر تا قیامت، اور آئی پیغمبر معجزہ قرآن موجود انت، اور ہما ملک قرآن آنی زبان انت، قرآن لفظ لفظ سمجھت و زانا چی بوگا انت۔ آیا ای کہ وقتی کہ ای وڑ کننت، اگر تو دگہ ٹیم چلو قرآن اگر نوانے، بل رمضان ترابیہ کہ تو اوشتے آیا، ای آیت کائیں تو شرمندہ نبے؟ ای آیت تئی دیما گوزاں، تو اجالت نبے گڑا کہ قرآن ترا پٹ و لعنت کنان روان انت؟ واللہ خدائے قسم ای وڑینانا اللہ پاک چی چی گشان روان انت۔ آیا ایشانی گوش نہ اشکنا ای ٹیم با؟ ای ٹیم با گڑا تو چی عربی نہ سمجھے؟ ای ٹیم با ترا سمجھانے قرآن ترا چی گوشگا انت؟ لیکن افسوس کہ دنیا محبت چم و دل بند کتگ انت۔ یک مردمے کہ چم و دل بند باں، گڑا آرا تو ہرچی بگو آرا کار نہ کنت۔ گڑا آرا پدا تو چاہے ہرچی بگو آئی آرا سر نہ کنت۔ سمجھتے ہیں نا؟ گڑا پدا آرا ہچ۔ سمجھتے ہیں نا؟ اگر سائق پہ آپ تر بی، گڑا نادان پہ گشک شر بی۔ ہچبر آ شر نہ بی۔ سمجھتے ہیں نا؟ پھول کی پتی سے کٹ سکتی ہے ہیرے کا جگر، مرد ناداں پر کلام نرم و نازک بے اثر۔ گڑا آرا ہچ اثر نہ کنت۔ تو اللہ پاک فرمائنگا انت، او مسلماناں، یہود و نصارانا دوست مبنائیں، اے وت مہ وتا دوستاں تفاق انت، اے وت مہ وتا یک جاگہ من شمے خلافا، اے وت مہ وتا درو یک انت۔ ومن یتولهم منکم فانه منهم، شمے توکا اگر کسی ایشانا ساتھ بداں، ایشانی مدد بکاں، ایشانی گوما گون ببی، ایشانی حمایت بکاں، ایشانی واسطہ کجام بھی وڑیا ساتھ بداں، گڑا آ بھی ہمائی توکا گونیں گوں۔ اللہ گوشی گڑا منی نزدیکا، عند اللہ، من تشبہ بقوم فهو منهم، گڑا بزاں تو گوں ہماہاں گونے گوں، تو بزاں گوں ہماہاں گونے گوں۔ بالکل تئی مطلب اشیں کہ زندگی بزاں گوں ہمائی انت، چیا کہ تو ترا ہما پسند انت، ترا ہما دوست انت۔ سمجھتے نا؟ گڑا ترا کہ ہما دوست انت، صاف ظاہر ہے، ہمائی گوما دوستی کنے، المرء مع من احب، ہمائی گوما دوستی کنے، قیامت ہمائی گوما بے۔ سمجھتے نا؟ ہر کسی گوما ترا محبت ہے، قیامت تو ہمائی گوما چست کنگ بے۔ ترا اگر یہود و نصارانی محبت ہے تو یقیناً ترا مراد بات، سمجھتے نا؟ قیامت تو گوں ہما چست بے۔ تو منی عزیزاں، اے کوئی مطلب اشیں کہ کامیابی گپ نہیں کہ تئی نام عبداللہ انت اور تو پدا قیامت برباد بے بے، پمی واسطہ کہ تو یہود و نصاران دوست داشتہ۔ تو یہود و نصارا دوست دارگی چیزی نہیں۔ اللہ پاک فرمانی، ومن یتولهم منکم فانه منهم، شمے توکا کسی اشانی گوں دوستی بکن، گڑا ہمانی لینا، ہمانی لسٹا انت۔ ان اللہ لا یهدی القوم الظالمین، اللہ ظالمیں قوما را ہدایت نہ دنت۔ سمجھتے نا؟ اللہ ظالما را ہدایت نہ دنت۔ من تو ستر بوشاں، ایشانا چونے، ای پرچہ واباں، ای پرچہ آگاہ نہ باں، ای پرچہ مدد نہ کناں، ای پرچہ ساتھ نہ دیاں، لیکن نا نا، آ کہ وابیں، آ کہ مطلب اشیں کہ بالکل آرا کہ انچو کتا کہ آ بالکل بیہوش کتا یلہ داتا، وابی وتی جاگہ انت۔ وابی انگا گڑینگ بیت، بیہوش انت، قومے توکا انت۔ نوں تو وس بکن، سمجھتے نا؟ چمی پچاں، بلے دلی کوما ایں، اشرا چی، اشرا چی، صحیح نہیں کہ چی بوگا انت۔ اشرا ہچ معلوم نہیں، اشرا درد تک نہ بیت، اشرا احساس تک نہ بیت کہ چی بوگا انت۔ تو منی عزیزاں، ای وڑ کہ بہ بیت تو صاف ظاہریں، گڑا تو اسلام، مسلمان، گڑا صاف ظاہریں ہر لٹ ورنت۔ لیکن یقین بکاں، اے حماس مجاہداں درسیں مسلمانانی، ہر کس کہ مومن ایں، ہر کسی کہ دل جہاد محبت چی لبریز، آئی سر بلند کت۔ واللہ سر بلند کتا۔ اور مرچی ابو عبیدہ گوشگات کہ الحمدللہ نو یمن نوجوان، عراق نوجوان، لیبیا و دگہ لہتی ملکانی نام دات کہ الحمدللہ مئے گوما اوشتاتگاں۔ یعنی انشاءاللہ عوام توکا ضرور است انت، عوام توکا اے وڑیں مردم موجود انت کہ انشاءاللہ آ اللہ راہ جہاد چی کدی نہ ترسیت، کدی بھی آرا ای چیز ترس نہ بیت، کدی بھی آ ای چیز خوفا نہ کنت۔ لیکن یاد بدار، اے درو پدا تاریخ توکا ایر باں کہ یک دوریا چو بوتا اور ایشاں چون کتا، آئی چون کتا، اے درو ایر بنت۔ دور مرو، انڈیا را بچار، سمجھتے نا؟ انڈیا را بچار، واضح کتی کہ من گوں اسرائیل گونوں۔ حالانکہ ایشیا چی ساری کوئی بھی ایشانی وزیر یا ایشانی صدر یا واضح کتا کہ من گوں فلسطین گوناں۔ لیکن اے نریندر مودی، اللہ ایشان انچو ذلیل کتا، اللہ ایشان چلو ذلیل تر کنا۔ تنو اے ورلڈ کپ ءِ میچ کہ بوتا، اے گپ گوں موضوع تعلق داری، پمیشا من جنگا ہوں۔ ورلڈ کپ ءِ میچ، سمجھتے نا، 4 سال بعد بھی کرکٹ ورلڈ کپ، 10 میچ کٹتا پیداکیں، ہر کسا را بجن شاٹ، بجن شاٹ، بجن شاٹ۔ سمجھتے نا؟ بمراہ گمراہ چے بلائیں درو مشہور ہیں۔ او، سمجھتے نا؟ اے یک کنگی استی کولی، کولے بلوچن یک کولی، اے کولی کہ کنگ سنچری ہو جان۔ سمجھتے نا؟ اللہ کو من ترا فائنل ذلیل کہیں۔ سمجھتے نا؟ نریندر مودی نشتہ دیم سیاہ سیاہ چو گنجائیں خان آباد، چو گوجے پیمائیں۔ سمجھتے نا؟ تو بلائیں سنچری جنوکے 240 رن آسٹریلیا دیما۔ 200 رن وہ آئیے سر کہ آئیے بنائے، سمجھتے نا؟ میکسل بنائے، سمجھتے نا؟ افغانستان دیما 200 رن بنائے تا تو اشی دیما 240 رن بنائے نا۔ سمجھتے نا؟ اور پدا ہمے وقفہ توکا ناچ ہم بکاں۔ اے گراؤنڈا ناچے، جنک ناچایاں تو واجہ ساری چی گالیں۔ انچو اللہ تی عقل بند کتا کہ 240 رنا آسٹریلیا ترا دنتے۔ پنچ برا ساری ورلڈ چیمپئن انت۔ سمجھتے نا؟ شاہ ہما پیم اشانا جت، ہما پیم اشانی پٹائی ترا باور پہ خدا کا۔ اے پورے اسٹیڈیم توکا سناٹا۔ سناٹا چی مطلب اشیں کہ درو انچو خاموش، تو نوشدہ انسان است، تو نوشدہ مردم است۔ اور ہمیں میچ توکا یک نوجوانی، آ بھی آسٹریلیا نوجوانی، فلسطین مطلب جھنڈا گما، گدانی گما پترتی ہمیں کوہلی کرا، انچو کوہلی ترسگا، منی خیال ہے شرا پمپر پادانی، پمپر پادا مبوتیں درسان دیستگا کہ چی جہلا رتکگ ات۔ بلے پیمپری منی خیال ہے شر پادا ات۔ سمجھتے نا؟ ترسا لرز ات۔ اور ہمیشہ را گتا انو ہمیں نوجوان آرا انو حراست توکا ہیں، بری چیچو جننتے، چی اذیتی کننت، سمجھتے نا؟ تو ایشیا پوری دنیا ہر یک پیغامی دات۔ پوری دنیا ہرا کہ من فلسطین گما گونا، اودے گونڈوانی کشگ بوگائیں، اودے جنین آدم جنگ بوگائیں، اودے بمباری بوگائیں۔ میچ توکا یک غیر مسلمی اتکگ و احتجاج کنگائیں۔ اور اللہ انچو شانا ذلیل کت، اے ٹیم با کہ بلائیں ٹھر کہ ہمیں مطلب اشیں کہ سیاہ دیم وقتی کہ اشرا کپا دیگیں، انچو دیگیں تو نوشے کہ بلائیں وزیر اعظم خان آباد۔ قطر وقتی کہ قطر امیر کے کپ دات، سمجھتے نا، منی خیال ارجنٹینا کٹت کجامیا، تو کجام عزتانی گوما، کجام شانے گوما، چیا؟ سرداری چک سردار با، ای خان آباد چا بہا کنو کہ اللہ قسم انت۔ چائے والا، چا والا کا انچو دا دومی حیران بو کیپٹن کی چی؟ سمجھتے نا، چو پورا چو، من کیا مثال نہیں مطلب چون بدیں۔ او پدا آئی بھی شر وتا پیش دار، کپے سرا پاد ایر کتا چوتی، فوٹو کشتا۔ آ کپ کہ تو آئی واسطہ مرگا، میں کرا یہ سے تشی کہ میں پادانی چیرا ہے۔ تو منی عزیزاں، ای گیم چیزی درو در اصل ترا تربیت دینت۔ او مودی انچو کہ ترا اللہ چو ذلیل کت ورلڈ کپ ء روچا، چون تو ذلیل و خوار بوتے۔ سمجھتے نا؟ تو ستر بگوش، یقین بکن 10 میچ کٹگار کلام برات وقتی کہ تو فائنل are داتا۔ سوچی وڑی 10 میچ کٹگار۔ فائنل گڑا تو زانگ بوتے کہ ترا چیچو آپ توکا ہے تو۔ تو منی عزیزاں، یاد بداری گپا، کامیابی ہمائیں جو the end بہ بیت۔ الحمدللہ ثم الحمدللہ، فلسطین واللہ کہ کامیابی، حماس مجاہد کامیاب انت۔ ابو عبیدہ گوشگات کہ تنگہ تک ما وتی مطلب اشیں کہ مجاہدان راہ نداتا، لہتینا کہ شمی حال کتا، شما ہمینچو تعدادا بیائے، میں مجاہد تیار انت۔ ما تی انتظار گاٹے توکا نشتگن۔ اللہ فرمانی، ان ربک لبالمرصاد، اللہ گاٹے توکا، مورچے توکا ہیں۔ اللہ مجاہد، اللہ نیمگا چی تئی واسطہ نشتا۔ اللہ مجاہد تی انتظار آئیں۔ یاد بدار، تو صرف بیا بس، تی پیم کنگ بی۔ تو بیا بس۔ وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ یہ اللہ کہ شمارا جن۔ مجاہد صرف اور صرف تئی سرا اٹیک کن، ترا تباہ کنوک اللہ ہیں، تی برباد کنوک اللہ ہیں، ترا جہنم واصل کنوک اللہ ہیں۔ ایشانی چچو کمانڈر جنگ بوتا، شمارا کا باور کن، چچو اشی ٹینک تباہ کنگ بوتا۔ ای ابو عبیدہ صبی بیان ما گوش دارگا تو گوشگا ہیں کہ ای درو چیر دیا گئے، آج میں چمانی دیما ما زاناں کہ ما چچو جتا۔ اے درو چیر دیگا ہیں۔ اگا ہزار ہیں گوشی صد۔ سمجھتے نا؟ وتی چیر دم، بلے مارا معلوم ات۔ انو ایشانی سجیں فوجیانی ہما نام چیز اینک کنگ بوتا، اینکرا اینک، مطلب اشیں کہ ایشانا، مطلب اشیں پورے ایشانی معلومات وتی کرا آورتا۔ و باقاعدہ ویڈیو جاری کتا، فلان فوجی تئی لوگ فلان جاگہ ایں، تئی شناسی کارڈ نمبر، تئی پاسپورٹ نمبر، تئی ای نمبر، آ نمبر، یقین کن دل ترک کتا یلہ داتگ انت۔ اے درو دل ترک کتگ انت۔ اور انشاءاللہ عزیزاں، اے گپا یاد بدارت، اللہ فرمانی، وکان حقا علینا نصر المؤمنین، کہ من اللہ حق ایں کہ من مدد بکی مومنانی۔ اللہ کہ وعدہ کنگا انت، اللہ گوشی تو منی راہ جہاد کنے، من تئی مدد کئیں۔ اللہ کہ ترا مدد کن، گڑا دگہ تو چی لوٹے؟ تو اللہ مدد اعلان کتا اور مدد بوگا ایں بھی۔ سمجھتے نا؟ اے گونڈو مطلب اشیں کہ اگر شہید باں، اے جنین آدم شہید باں، اے درو ذخیرہ انت، اے درو انشاءاللہ رحم کار انت۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ اے درو ساری روان مئے گوشمے واسطہ آہ برنت، فریاد برنت، پیغام برنت۔ حالانکہ اللہ را درو معلوم ایں چی بوگا ایں، بلے پدا بھی ننکیں گونڈو، اے لاپوریں جنین آدم، اے کماشیں پت و مات، اے یعنی کہ سجا کہ روگ انت اودا، اے درو پیغام رسینگاں کہ اللہ مئے حالت اودا اے وڑ انت۔ یا اللہ اودا ما اے حالت توکایاں، اے درو جنتی مرگاں کہ جنت توکا چکرگ و پیغام دیگا انت۔ اے خانہ خراب ہرکا مری مرداری، ہرکا مری سجینا جہنم کنڈے توکا انت، ہر فلسطینی مری تہ جہنمی انت۔ سمجھتے نا؟ درو جہنمی انت۔ یا چی گوشت، استغفر اللہ، ہر اسرائیلی مری درو جہنمی انت۔ ہرکا کہ فلسطین مقابلہ کیت مری درو جہنمی انت۔ اے درو کول بلوچانی سکٹ انت، سکٹ مردار۔ اسرائیلی مردار انت۔ سمجھتے نا؟ اے ذگری است نے، عبدالکریم دوست کتاب لکھتے، پیغام امن، مختصر گپے جے، وتی کتاب توکا لکھتے، یہودی اسلام فرقہ انت، نصارا بھی اسلام فرقہ انت۔ تنگہ تک ہمینچو نزان کہ یہودیت فرقہ نہیں، یک شریعت تھی، نصارا فرقہ نہیں، شریعت تھی۔ آ شریعت ہرچی کہ منسوخ بوتا، خلاص، آنو جہنمی، بلے بیچارہ اگر علم نے، نندی لکھی کتاب۔ او پر لکھتے یہ ذگری بھی جنتی ہے۔ سمجھتے نا؟ مسلمان، قادیانی بھی مسلمان، قسم اللہ ہے۔ کتاب PDF میں کرا موجود ہے، کسی وانی تھی۔ سجیں کافران اشی لکھتا کہ من پیغام امن دیگا، درسی کافر، یعنی کہ درو مسلمان اشی کرا کافر جن نہیں ہوا۔ سمجھتے نا؟ قرآن نزان تو قرآنی آیت پیش کنت۔ قرآن فہمی نہیں، قرآن آیت پیش کنت۔ ظاہر تو کہ قرآن، تفسیر القرآن بالقرآن نزان، ظاہر تھی حال گڑامی بیت۔ تو منی عزیزاں، یقین بکنت، فلسطین ہر کا جنگ بوگا انت، ہر کجام مجاہد کے جنگ بوگا انت۔ اللہ رسول واضح حدیثی، کسی جہاد برو اشترے دوشگ قدہ تک آ بھی جنتی۔ اشترے دوشگا چچو ٹیم لگی؟ چلو زیادہ زیادہ نیم گھنٹہ بلگی۔ یکی اگا گشاد نہیں، سمجھتے نا، اشترے دوشگا نیم گھنٹہ لگی۔ تو نیم گھنٹہ تو اللہ راہ جہاد برو، اللہ رسول فرمائے تی واسطہ جنت واجب بیت۔ تو سمجھے جہاد گونڈی چیزے؟ تو منی عزیز، جہاد سکیں بلائیں چیزے، سکیں بلائیں۔ تو اللہ پاک اشی توکا سکیں مزنیں حکمت مان کتا، سکیں بلائیں چیز مان کتا۔ لہذا اللہ پاک صاف صاف فرمائنگا انت کہ او مردماں کہ آ کہ مجاہدی، ولا یخافون لومۃ لائم، آ ملامت کنوکانی ملامت چہ کدی نہ ترسنت۔ ملامت کنوک ہمیشہ ملامت کناں۔ اے فیس بک کی دانشور، اے سوشل میڈیا یا کہ اینکر وغیرہ و اے دنیا جو دانشور ہیں، اے ترا گوشنت۔ اے اشانی دپ دارگ نہ بیت۔ سمجھتے نا؟ کورے دپ بندگ بی، بلے قومے دپ بندگ نہ بی، اے گوشنت۔ طاقت نیستا، قوت نیستا، چیا شتا ما راکٹ جتگی، طاقت نیستا، قوت نیستا، ترا اسرائیلی ما تو نو مڑت کنے، تو نو تما قدر سرے کہ بلائیں ایٹمی طاقت تھی کہ تو مڑے، یہ وڑیں بیہودیں گپ جنت۔ آ ایٹمی طاقت ہرچی کر روائیں، آ ہرچی جان بجان، کشی بکشی، آ مطلب اشیں کہ نہ گونڈو کلی، نہ جنین کلی، نہ بیگناہ کلی، بس را وت بے تو بجان تو تئی مسجد اقصی ہا مطلب اشیں کہ بے حرمتی بکن، گوتی بوٹم بپتری، اور تی مسجد اقصی ہا را فیرنگ بکن، آئی توکا مردمانا فیر بکن، ہرچی کن بزا روائیں۔ آ ہرچی کن بس زندگی بھر صحتے رو، بس صحتے رو، صحتے رو۔ چو و نبی صاحب ظاہر ہے۔ تو منی عزیزاں، اللہ پاک شدید ناراض ہیں ہر ہما مردما چی جو اسلامی جہاد توکا ظالم مقابلہ بیت۔ ظالم یعنی کہ گوما حمایت اوشتی۔ ظالما را مطلب شی ساتھ دنت۔ تو یقین کن اللہ کدی بھی آ مردما چی راضی نہ بیت۔ اجبر ای گپا یاد بدارت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، یک دوری کیت، یک زمانہ کیت، اذا تبایعتم بالعینہ، شما بس سودی کاروباران توکا لگت۔ عینہ ہما کاروبار بشن کہ آئی توکا اسلامی شرع جائز مبی، چاہے آئی توکا ہرچ کجام بی بی۔ سمجھتے نا؟ شما عینہ توکا لگے، جیسے کہ مرچی باندا ای ٹک ٹوک و ای چی و چی، ای جو بنائنا تو اشانا زر رسی، یقین کن درو، مطلب اشی علماء کرامانی فتوی موجود ہے کہ اشانی کمائی حرام ہے۔ تو دنیا ہمشی توکا مرچی لگتا، مرچی تی جنین آدم، سمجھتے نا، ٹک ٹوکر بنے تگان تو بالکل آئی توکا وتی خوبصورتیا پیش دارن، ناچ پیش دارن، وتی ادا ہم پیش دارن۔ ای ادا پدا روان تی غیر محرمانی چما کپان۔ یعنی سمجھو کہ ذرہ، سمجھتے نا، حب الدنیا ہم مردمانی تک کہ ہما غیرت تارت تک یعنی کور کتے یلہ داتا۔ یقین بکن، جنین آدم چشیں چیزی بوتا کہ ناچ بکن تو پدا سوشل میڈیا یلہ بدنت۔ تو کدی یعنی کمو وت غور بکن، فکر بکن، جنین آدم یعنی کہ ای وڑا تام دنت کہ جنین آدمی مطلب اشیں کہ گانا سرا ناچ بکن، سمجھتے نا؟ اور پدا اشی سرا وتی مطلب اشیں کہ یلہ بدن کہ من بلے زر رسی، اگر زر مرسی، اگر انچو بھی یلہ بدن سستی شہرت واسطہ تو چی؟ یک کسیں علیزہ سحر، منی خیالا سندھیگی، اشی کار ہمیشی، علیزہ سحر ہمیشی کار ہمیشی۔ سمجھتے نا؟ انو اللہ انچو کتا، یقین کن، اللہ ای روچاں کسی سرا میارت۔ یکے گوں مطلب اشیں گپ ابر آئی ویڈیو کتا گو، انچو پورا یعنی فحشیں ویڈیو شائع کتا پدا آئی۔ ای حالت اتکگاں، مرچی پوری خاندانانی چم جہل کتگنت، خاندان رسوا کتگنت، مردم رسوا کتگاں، ہمیں کیمرہ ء، ہمیں موبائل ء محبت ء۔ ای موبائل اگاں تو شر استعمال کت، تئی واسطہ ای مطلب اشیں کہ یک راہ نجاتی بنت کن، لیکن تو اگر اشرا غلط استعمال کت، اشرا تو خراب استعمال کو، خدا قسم ای تی جہنم روگ سبب بنی۔ ای دنیا و آخرت تی چیش رسوائی سبب بنی۔ تو لہذا مرچی مخلوقات مال وجہ چی۔ تو اللہ رسول فرمائے، آ روچ پیدا کن، وقتی کہ شما حرامیں کاروبار شوقا بیت، وقتی کہ شما کاروبار حرام بنت، اذا تبایعتم بالعینہ واخذتم اذناب البقر، اور شما گوکے دنبا دارت، گوکے دنبا دارت، و رضیتم بالزرع، وتی کھیتی باڑی گما گلو بیت۔ مطلب اشیں کہ دنیای گوکے دم دکان ہم بوت کن، ہوٹل ہم بوت کن، گوکے دم تی گاڑی ہم بوت کن، کچھ بھی بی بی۔ مطلب اشیں کہ تئی ذہن و خیالات صرف دنیا کمائنگ بی۔ شریعت ترا نوشی دنیا مکمائن۔ شریعت آ مردمارا ناپسند کن کہ حلال مکمائنی۔ شریعت آ مردمارا پسند نکن کہ وتی واسطہ روزی مکمائنی۔ شریعت ہما مردمارا لوٹی کہ پہ وتا روزی حلالیں بکمائنی۔ شریعت ترا انچیں مردم پسند ہے۔ لیکن ادا چی مراد اشیں کہ روزی کمائنگے توکا انچو بھی منہمک مبو کہ تئی روزی وجہ چی تئی نماز شتگاں پرواہ نی۔ روزی وجہ چی تو دکان بند نہ کنے، ہچ نماز نہ کنے، ای جمعہ پرا جمعہ بس آٹکی ٹاٹکی 360 کی۔ تو ای وڑ ہم نہیں۔ سمجھتے نا، لانچ واقعی بھی آپ نہ رو، بلے لانچ توکا آپ بے لانچ برباد بھی۔ واقعی بھی دنیا ہم مردم نہ چلیت۔ من تو لانچ آئی، دنیا آپ ہیں، من تو بی دنیا بوت نہ کنا۔ ہر قدم قدم دنیا گو منا ترا تعلق است، لیکن آپارا اگر من تو وتی توکا بیاراں، آپ لانچے توکا بے گو لانچا بکی نیت۔ مروچی دنیا چیا تباہیں؟ حب الدنیا دلے توکا پترتا۔ ہمینچو دلے توکا ای دنیا محبت پترتا کہ بالکل دین مردم فراموش کتا۔ دینارا اہمیتی مردم نہ دیگا انت۔ دینارا مردم بالکل یعنی کہ آ عزت و آ رزلٹ نہ دیگا جو دینارا دیگ لوٹیت۔ سمجھتے نا؟ اگر تو فجر نماز تئی گما نبی، جبکہ ترا ای بلائیں موبائل کشائیں، آرا الارم تو سرا بکن، آ تک ترا پاد نہ کن، ترا یلہ نہ دنت۔ آیا تو موبائل پورا چلائینگ زانے، الارم سر کنگ نزانے؟ ای بوتگیں گپے نہیں۔ چلو ما منی یک منٹے واسطہ تو الارم کنگ نزانے۔ آیا تو کسی کرا شت نہ کنے کہ منی موبائل منا الارم سر بکن بدے؟ الارم نزانے، گھنٹی منی موبائل گھنٹی سر بکن بدے، بلے منا پجر پاد کن۔ من قسم وری اللہ کہ تو زانے کہ الارم سر چون کنا۔ اگر تو بالفرض نزانے، ہو سکتا ہے چی مردم صدے توکا یک لکھ ہزار مزہ، لیکن دیگہ زانتکاری کرا برتی نہ کنے ہو کہ منی موبائل الارم سرا کن، بلے منا فجر پاد کن۔ یعنی اللہ حکم انچو کمزور کتا من تو کہ بالکل مسجد ویران۔ مسجدیں مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ سمجھتے ہیں نا؟ کس قدر گران تم پہ صبح کی بیداری ہے، ہم سے کہاں پیار، ہاں نیند تجھے پیاری ہے۔ انو زمستان اتکا وہ گنتر۔ واللہ اگہ ترا دو سنگت است، صبح 8 بجہ بجن فونی، بچار آواز ہے، ہیلو، ہاں، کہ تو زانے کہ خانہ خراب واب بوتا۔ سمجھتے نا؟ تو اگر جستی کا نماز، نماز ما کتا وقت کوئی آواز گوشگا کہ نماز کنو کی آواز ہی نہیں۔ نماز کتگیں آواز ہی نہیں۔ تو ٹرائی بکن۔ 8 بجے ٹیم با بجن وتی دوست و سنگتان کو، ہاں، اگر یک کرا دکان یا دکان لالچ رو، من نوشی درو انچوشاں۔ مچ انچیں مردم کہ وتی نماز پابند۔ لیکن اکثریت ہمیں وڑ انت۔ اکثریت ہمیں پیم انت۔ انو من کسر نوشی تو دست چست کن۔ نا، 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 ما چو گپ جنگا ہوں۔ اگر من بوشی دست چست کنے کہ کہ فجر نماز نہ ونتا، قسم ہے کہ حقیقت بازی نے دست چست بی۔ یہ شرمیں گپی کہ تئی فجر نماز قضا بوتا۔ پرچا؟ تو منی عزیزاں، اگر من تو دین گوں محبت نہ کنا تو اللہ پاک صاف صاف منا و ترا فرمائنگا انت۔ اللہ پاک بالکل ناراضگی اظہار کنگا انت۔ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونه۔ اور اللہ ترا بار تی جگہ دگری کاری کہ آ نمازی بی۔ تی جگہ دگری کاری کہ اللہ دینا زوریت۔ اللہ کسی محتاج نہیں، اللہ کافرانا مسلمان کنت۔ اگر ترا دین شوق نہیں، اللہ مکرا ترا مرتد بھی جوڑ کنت۔ اور اللہ را پرواہ بھی نیست۔ لہذا ای من تو ذرہ چون سنبھالا؟ تجوری و بینک و پیتی و بری چیچو، چیا؟ دوستی چیزی۔ سنبھالا نہیں۔ حاضری نہ کنا، کسی دیما ظاہری نہ کنا، کسی دیما شوبازی نہ کنا، چیا؟ چیریں چیزی۔ اللہ محبت انچوشیں کہ یعنی آرا بالکل مطلب اشیں کہ محبت مبیت کہ آ مطلب اشیں کہ تئی دل توکا جاگہ بکن۔ تو بہرحال اللہ رسول فرمائیں وقتی کہ شما یعنی کہ سودی کاروباران توکا بلگت اور شما گوکانی لچکاں بگرت، شما کھیتی باڑیاں توکا مبتلا ببت، گڑا ہما دور بی، وترکتم الجہاد، شما جہاد یلہ دیت، وسلط اللہ علیکم ذلہ، گڑا اللہ شما سرا ذلت دور دنت، اللہ شما سرا رسوائی دور دنت، لا ینزع حتی ترجعوا الی دینکم۔ پدا اگر عزت لوٹے گڑا عزت پدا تی ہما دین توکا انت، جہاد توکا انت، اللہ رضا توکا انت۔ تو منی عزیزاں، واللہ کہ بایدیں کہ من تو ای گپاں سرپد بباں۔ اور ہر وقت وتی مطلب اشی کہ دین زوروک بباں۔ من تو کہ وقتی کہ جہاد بالنفس کت نہ کنا، نماز پادت نہ کنا، من تو جہاد بالسیف چون، جہاد بالبندوق چون من تو کنا۔ تو صاف ظاہر ہے، ای ترمپانی اولی سرے من تو نماز کت نہ کنا۔ من تو نماز سستاں، اور دشمن دیما من تو چون داشت کنا۔ تو بہرحال دعا بکنے اللہ پاک فلسطین آباد بکن، اور انو جنگ بندی بوتا، دعا بکنت کہ اللہ پاک مطلب اشیں کہ ہرچی کہ اشانی شرائط آئیں درسانا اللہ کامیاب بکن۔ انشاءاللہ شرائط کامیاب ہیں، نو پدا مطلب اشیں کہ مکمل جنگ بندی بوگے، مطلب اشیں گپ بوتا۔ تو ای شرائط ہرچی شیں ایر کتگا، انشاءاللہ اسرائیلی وسط رو ذلت انت۔ تو اللہ پاک شانا مطلب اشیں کہ آباد بکن۔ انشاءاللہ پد دیمے جمعہ چی ما وتی موضوع بھی نو انشاءاللہ تبدیل کیں، دگہ موضوع سر گپ جیں، چہ کہ انو فی الحال جنگ بندی ہیں۔ تو بہرحال بیچ بیچا تو ضرور گپ بی۔ تو دعا کنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندگ کن اسلام سر زندگی عطا بکن۔ اور قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.